قاضي احمد مان ساجد علي انڙ جي رپورٽ مطابق قاضي احمد ۾ يوم عاشور محرم الحرام جي حوالي سان ٽائون ڪميٽي قاضي احمد جي chairman Jam Changez Khan Unar, assistant commissioner Qazi Ahmed Tariq Solangi, واپڊا S T O Qadir Bakhsh Memon سميت ٽائون عملي سان گڏ شهر جي مختلف چونڪ چوراهن ۽ ماتمي جلوسن جي گذرگاهن جي وزٽ ڪري ميٽنگ ڪئي وئي. Town chairman Jam Changez Khan Unar ۽ assistant commissioner Tariq Solangi media سان ڳالهائيندي چيو ته محرم الحرام مهيني جي حوالي سان ٽائون عملي کي سخت هدايتون جاريون ڪيون آهن ته سموري شهر خاص طور امام بارگاهن ۽ ماتمي جلوس جي مک رستن کي صاف سٿرو ڪيو وڃي جلوسن جي روٽن سان لائٽنگ ڪرائي روشن ڪيو ويندو شهر جي اندر گذرندڙ قومي شاهراهه روڊ جي ٻنهي پاسن کان انڪروچمينٽ پڻ هٽائڻ جو سختي سان هدايتون ڪيون ويون آهن هنن چيو ته شهري انتظاميا سان تعلق ڪن، خاص طور تي جلوسن جي رستن کي صاف رکڻ لاء ٽائون عملي سان تعاون ڪن.